سلام تعنا هبلنا كرات تخطاتلتنا ازي لوم تلفزيونيو نحز زحزنا يوم زيناتات دهايلومي كم صعب اوادي نعمل لنا فلما عبيت نطبتات قدماي منستر دكتور ابي احمد او قداي قيح بحري دغيموم تزاريوم شمات دكتور جيدون تيموتيوس تقاومو بصيحوم وعلى سلام بريتوريا بدم تغدالاي تግራይ ዝተፈረመ ይኽብል ሓደ ላዕለዋይ አመራር ሰራዊት ትግራይ ገሊጹም ሰራዊት ኤርትራ ወሪሩ ሒዝዎ ዝርከብ መሬት ትግራይ በዓለም ለኸ ኮሚሽን ጆብ ዝተወሰነለይ ግዝአት እዩ ክትብል ኤርትራ ገሊጻ ናይዚኦምን ካልኦትን ዝርዝር ትሕዝቶታት ሒዝናልኩም ቀሪብናልና ላይክ ሼርን ሳብስክራይብ እናጎርኩም ተኸታተሉና ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ቀይሕ ባህርን አባይን ናይ ቀጻሊ ሕልምታት ማይ ኢትዮጵያ ምዃኖም ደጊሞም አረጋጊጾም ፕሬዝዳንት ውድብ ብልጽግና ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ ጉልበት ሕልሚ ንዝላዕ ቤት ብዝብል ንላዕሎት አመራርሓቲ ውድብ ስልጠና ኣብዝሃብሉ እዋን ካብ ቁጠባ ክሳብ ፖለቲካ ከምኡውን ክሳብ ጂኦፖለቲካዊ ሕልምታት ዝበልዎም ነገራት አልዒሎም እዮም ቀዳማይ ሚኒስትር አብይ ናይ ቀጻሊ ዘመን መባጽሕ ኢሎም ካብ ዘቐመጥዎም ሓሙሽተ ጉዳያት ሓደ ሕልሚ ማይ ዝምልከት እዩ ኣብ ዝርእሰ ጉዳይ ብዛዕባ ቀይሕ ባህርን አባይን ዝጠቐሱ ኮይኖም ጉዳይ ማይ ተፈተወ ተጸልአ ናይ መጻይ ወለዶ ናይ ህልውና ጉዳይ ኢሎም ዝዘንብ ኮነ ዝፈስስ ማይ ናብ ረብሓ ክውዕል ኣለዎ ዝበሉ ዶክተር አብይ በር ባህር ምርካብ ጉዳይ ህልውና ምዃኑ ደጊሞም አረጋጊጾም ኣለዉ ቀይ ባህሩም የአባይም ውሃ ኢምፖርታንት የሚሆንበት ጊዜና ዘመን ነው የውሃ ጉዳይ ወደርክም ጠላህም የልጆቻችን የህልውና ጉዳይ ነው حلم زي ولهم سبات قيح بحري كنمصينا يلوم كي تكبروا عامت حليفو ميولنا زولو قدماي منستر ابيم بحد عامت تريفو اب 10 عامت ولا انت زي تساخيوم دقنا خساخو يوم ينازولنا يوم جن اي سمعون نمنتاي تتوهيلو حلم سلا زي فولط بمبال ጉዳይ ባህር በሪ አብ ሐጺር እዋን ዘይዕወት ምዃኑ አረጋግጠው ማለት ነው ህልም የሌላቸው ሚቃጁ ሰዎች ምን ይላሉ ይኸውና ቀይ ባህር እናሳካለን ብሎ አመት ሞላ ሳይሳካ ይላሉ እኛ እኮ እንኳን በአመት በ20 አመት ባይሳካም ልጆቻችን ያሳኩታል ነው ያልናቸው አይሰሙም ለምን ህልም አያቁማ ኢትዮጵያ ሐዚ በትሪሊየን ዝቁጸር በጀት አለዋ መጻ ዘመን ትሪሊየን ዶላር በጀት ዘለዋ ሀገር ምግባር ከም ኡድማ ካብ ዓለም 20 ዓብይ ቁጠባ ዘለወን ሀገራት ሓንቲን ምግባር እዩ ዝበሉ ዶክተር አብይ ህዝብ ዘሎ ቁጠባው ቅልውላው ኣብዚ ሕልሚ زي مبصحي كالدو زبلجن زي ملسو حتى ايوم دكتور جيدون تيموتيوس نمنستر قدات وصاي بوقو ايكونن كولو ابالات بايت وكلت حزبي تقايمهم بايت وكلت حزبي لومي ابز السالط اسر عاخبا ابز حلف سمون بقدماي منستر دكتور ابي احمد استشموم حمشت منسترات سلطانهم اصدقولهم اتوم لومي بابالات بايت وكلت حزبي شموتهم صدقلهم حلفتي منستر قدات وصاي دكتور جيدون تيموتيوس منستر فتحي حنا اريا سلاسيم منستر نقدن زواو زمدنان دكتور كاسون غوفيم منستر توريزم سلاماويت كاسان منستر ባህልን ስፖርትን ሸዊት ሻንካንዮም ኣብልዕሊ እቶም ሚኒስትራት በአባላት ቲባይቶ ዝተፈላልዩ ሕቶታት ዝተልዓሉ እንትኾኑ ብፍላይ ኣብልዕሊ ዶክተር ጌዲዮን ጢሞቴዎስ ዓበይቲ ጉዳያት ከም ዝተልዓልዮም ዝወፁ ሓበሬታታት ዘመልክቱ ሓደ ካብቶም ኣብልዕሊ ዶክተር ጌዲዮን ጢሞቴዎስ ዝተልዓሉ ጉዳያት ሚኒስትር ፍትሒ እናሃለዉ ጉዳይ ፍትሒ ክትጉዕፀፅ ገይሮም እዮም ዝብል እዩ ኣባላት ባይቶ ወከልቲ ህዝቢ ዘይምኽሳስ መሰልና ከይተልዓለም ከም ሽፍታ ተጎቲትና እንትን እሰርን ናዋርሕ እንትን ቅመጥን እንታይ ወሉ ብምባል ዝለዓለ ወቀሳ ዘቕረቡ አባለቲ ባይቶ ዶክተር ደሳለኝ ጫኔ ንዓውደ ፍትሒ ናብ ዝለዓለ ጸገም ዘእተው ስለ ዝኾኑ ጉዕዞ ስርሖም ንሚኒስትር ጉዳያት ወጻይ ንምምራሕ ብቁዕ ክገብሮም ኣይኽእልን ኢሎም የፍትህ ዘርፉን ከፍተኛ ችግር ውስጥ የከተቱ ስለሆነ አንኳሊፋይድ ናቸው ለዛ ፖዚሽን መቅረብ የለባቸውም የሚል ሐሳብ ማቅረብ ፈልጋለሁ ህዝብ ኢትዮጵያ እንዘመናት ከሐቶ ጸንሕቶ ፍትሒ ኣብ ክንዲ ምርዋይ ሕዝውን ስርዓት ፍትሒ መሳርሒ ፖለቲካ ንኸውን ገይሮም እዮም ብምባል ድማ ዶክተር ጌዲዮን ጢሞቴዎስ ንሚኒስትር ጉዳያት ወጻይ ክመርሑ ከም ዘይኽእሉ ተቃዊሞም እዮም ይኹን በር ባይቶ ወከልቲ ህዝቢ ነቲ ዝቐረበ ሽሞት ብሓደ ተቃውሞ ብክልተ ድምፀ ተኣቆን ብዓብላሊ ድምፂ ኣጽዲቕዎሎም وعلي سلام بريتوريا بناي دم تغادالاي تግራይ ዝተፈረመ ይኽብል ጀነራል ወልደ ጊዮርጊስ ተኽላይ ሸሪፎ ገሊጹ ጀነራል ወልደ ጊዮርጊስ ተኽላይ ሸሪፎ ምስ ታርጌት ሚዲያ ኣብ ዘካይዶ ቃለ መሕትት ከም ዝበሎም ሰራዊት ትግራይ ዓለም ዘይተዛረበሉ ታሪኽ ሰሪሕ እዩ ጸላቲ ዋላኳ በኃይል ሰብ ይኹን ብመጠን ተተኳሲ ጸብለልታን ተነበሮም ሰራዊት ትግራይን ህዝብ ትግራይን ግን ብኒሕን ሓቦን ተዋጊኦም ንስምምዕ ፕሪቶሪያ ኣውቂዕምና እዮም ኢሉ ኣብ ሰሜን ምዕራብ ኮነ ኣብ ካልኦት ከባቢታት ትግራይ ዝነበረ ወግእ ንውዕሊ ፕሪቶሪያ ተባሂሉ ዝተኸፈለ ዋጋ እዩ ዝበለ ጀነራል
شريفهم وعلي بريتوريا بدم تجادلتي استلاخيا أصابعتي زفرمو ين يلو طلعت سمين معرض نره فلافل نره وجلز نره خبيدوج نتناي بريتوريا وعل تباهلو استغفلوا قام طعم زي بريتوريا ون مفرام فري من هذول السبات بعلم زفرمو يكون أنا بو يأمن بتناي تجارة لا يدم أصابعتي تعليقا زخدا أيد فري من مجد نايت سراويت الجامي زلعله نايت حزب الجامي زلعله نسراويت كالوس جليس كله كله زناره مورالوس زلع له زناره وقوس سوقوس جلس كل سرحنا على حزبي تمكر خبيد مكراون زحلفوت سراويت تواغاز خفلون سراويت كله تجرواي كفرموز غدو سباتون كم هاجرهم نتقالسو صنيهم نخفرمو جن نايت سراويت واغا كين اسكان نايت سراويت واغا بزلع على برسنت يوكا سممع سلام بريتوريا سراويت يخون حزب تግራይ توسحي كساراتات نخيخفل غير إزباله جنرال ولد جورجس شريفهم يخون بر حزون حزبنا ግዛትናን حارة አይወፀን ክብል ገሊጹም تموتوا جون كلهم بإرترا دلاي የሚገሩ በቲኦም دلاي የሚገሩ በቲኦም دلاي የሚገሩ حزبنا ብቻ ከመከራው ፂና አይናይነው እና ንምቅላስ استوسنون ቀንሽ ሆነ ይፈል ተዝናረ ሁሉ ነገር ግን أبسلم تجي باريا خوي من نتجزء إذن برزمة تستمرس ولي سلام بريتوريا قلت عمتات ملي أولهم زنبرة هيوة النبرة زبل قبيدو تطوبيرو أنصارو سلام عسيلي يخون بر نهزب تقراي ناو نوركم اللي سوته وهايلهم تثبيت زقبر اللهم زنورو مسرتها وقدايات جن حزون أي تفتحن جزء تقراي حزون أب تحت وررت إزركاب بسنكتي كوينات كم ربوت استمازابله بمليون زقط صار حزبي ن4 عمتات أب كينداتات حسوم نابرا يدفع لهم نتيو علين خفصم زل على إجام زبركة سراوي تقراي ون ناب حبرة سبت حاويسو أجر ختكلي كألن بخالي قص دما شم سراويت بستفلالي من قدي انت اللي علي سما جنرال ولد جرجس تخلاي شريفو نتي مستنكراو سر حيز فصمه جغنا سراويت مصلام غبو ايكونن يبل كبرو نتغرا لا يدلي زنا هذا زارمزي ገለዝ ባልና ፖለቲካው ለሃቱ ተዘይደለው ናይ ሰራዊት ሽም ዘጽላል ሰብ ግን ጭራሽ ትግራይ ይሆነ ጸረ ህዝብ ትግራይ ሰራዊትና ንዓድን ህዝብኒ ካብዚ ጻኸል ይውሉ ኣብ ህዝብና ንዓድና ዝመጸግን ናይ ውሽጢ ሲሆን ናይ ደገ ይኹን ግን ኣይነገስን عالم لخا وفر متخاف هافت خمس كاير تجليسو محور اللمعات تجراي عالم لخا وفر متخاف هافتي كم تكاير أفريت علام محور اللمعات تجراي كدم خوينات أب 10 تخلته كتماتات تجراي 10 تخلته فليات كار أي برك أبيات تمرتم هنا جميرة من براز فلتهم اتهم هنساتهم استجمر أبيات تمرتن مزام دما حدا نتو 5 بليون قرشين مكاب اتا محبر أب مكساس كم تركب فصامي دايركتور محور اللمعات تجراي أي تسفاي قبل زغابير جليسهم زي دما كبحت حدار كساب 3 طري كل 17 عامة مرت كم زكاير تحابير لهم اتي عالم لخا مدرخ متخاب حفتي تسفح حويت بزبل مري حسب ابيات التمرتي صريت تمرتن من محياشن قصري عامتا وقبلا بولصات تمهارو كاب 600 ناب 6000 نمعباي زخل املا تግራይ منفس وددر مخزون فطران نمعباي زعلم خمس خنم ايت تسفاي تزاريبهم اتن حزيز النصا زلوا 10 تخلت فوليات ابيات التمرتي نتግራይ مفتحي كمص زخل سمهار حيل سب نمفراين صريت تمرتن مرغاصن ابي اجام كم زلون زغلوص دما مانجينج دايركتور فوليكال اي بركي بيت تمرتي قلامينوم دكتور مرحوي ابراهيم اب تግራይ عبيت كتماتات 10 تخلت فوليات ابيات تمرتن مهناص مدب استتحازن قدمي 5 عامات كوان تخونم اتن ابيات تمرتي حز زلوالو درجه جن بعلي اي تجلصن فوليكال اي بركي بيت تمرتي قلامينو بتمرتهم زحشو تمهارو كملا تግራይ تحاريوم زمهارلو انتخونم اتن زنصا زلو ابيات تمرتي تماساسالي امام كلوني توحيلو تصبيت يغبر لمزبن ابستوها فتنا 10 تخلت غفلي بدرجه هاجر زلعله نطي زمصو تمهارم كاب كالاي بركي بيت تمرتي قلامينو مخانو زذكريم سراويت إيرترا وريرو حيزو وزركب مريت تግራይ بعالم لخا كوميشن دوبز توسنلي جزات اي كتبل إيرترا دقيما رغاغيصام سراويت إيرترا نجزات تግራይ وريرو حيزو نصها زيغاتات يچو مهلاو مصيه زي ايكونوميكس مقلعو يذكر مصيه زي ايكونوميكس ابز حلفه سمون ابز قال حسفح زبل صبصاب سراويت إيرترا امريت تግራይ كم زلو اقاليعي سراويت إيرترا امريت تግራይ كم زركب ليت دما امريت تግራይ زياده እና ዘለቀ نصها سبات چوي كم زوسد زي ايكونوميكس
ተጋሊጹ እዩ ካብዚ ብተወሳኺ ኣብቲ ዞባ ካሊእ ሓድሽ ኩናት ኣንጻላልዩኹም ዘለውን እቲ መጽሔት ጸብጺቡ እዩ ነዚ ጸብጻብ ስዒቡ ሚኒስትር ሓበሬታ ኤርትራ የማነ ገብረ መስቀል ኣብ ማሕበራዊ ሚድያ ኣብ ዝሃቦ ምላሽ እቲ መጽሔት ዝጠቐሶም ከባቢታት ዓለም ለኸ ኮሚሽን ዶብ ንኤርትራ ዝወሰኖ ላዕላዊ ግዝኣት ኤርትራ ከም ዝኾነ ይሓቢሩ ኢትዮጵያን ኤርትራን ዳግም ርክበን ዝሕደሳሉ ውሳነ ዓለም ለኸ ኮሚሽን ዶብ መጽሔት ዘኢኮኖሚክስ ኣዛቢዑ ኣቕሪብዎ ምባል ድማ የማነ ገብረ መስቀል ይገልጽ ኣይተ የማነ ገብረ መስቀል ጸብጻብ ዘኢኮኖሚክስ ናይቲ መጽሔት ጥራሕ እንተይኮነስ ናይ ሰበስልጣን እንግሊዝ እውን እዩ ብምባል ንመንግስቲ እንግሊዝ እውን ወቒሶሎም ወራር ጆኖሳይድ ትግራይ ምስተጀመረ ድሕሪ 4 መዓልቲ ናብ ግዝኣት ትግራይ ዝኣተወ ሰራዊት ኤርትራ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ታሪክ ዘይርስዖ ገበን ጽንተት ፈጺሙ እዩ ድሕሪ ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ድማ ሰፊሕ ግዝኣት ትግራይ ሒዙ ሕዚ እውን ንጹሃት ሰባት እናጨወየ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ጾታዊ ዓመፅ እናፈጸመ ንብረት እናጓሓለ ይርከብ ካብዚ ብተወሳኺ መንነት ህዝቢ ኢሮብ ንምልዋጥን ንምጥፋእን ዝለዓለ ጻዕሪ ይገብር ምህላው ዝወጹ ምስልታት ምስክር እዮም ኣነ ኢትዮጵያዊ ዝብል እንተሉ መንግስቲ ኤርትራ ብዚኣ ኣገዲዱ ከፈል ድብሎ የለን እዛ መሬት እዚኣ መሬት ናይ ኤርትራ እዩ ይብለኩም ደለ መሬት ናይ ኤርትራ ከዓ ኤርትራውያን ቅመጥዋ እዞም ኤርትራውያን እዚኦም ከዓ በቲ ሕጊ ናይ ኤርትራ ከዓ ናይ ግድን ክኸዱ ክኽእሉ ኣለዉ ውዕሊ ኣልጀርስ ዋላኳ ብወገን መንግስቲ ኢትዮጵያ እውን ተቐባልነት ረኺቡ እንተነበረ ኣብ ፈጻጽምኡ ብዝተፈጠረ ኣፈላላይ ንዝሓለፉ 23 ዓመታት ኣብ ኮሞዲኖ ዶሮና ክበልዖ ጸኒሑ እዩ ቅድሚ 4 ዓመት ብዕድመ መንግስቲ ፌደራል ናብ መሬት ትግራይ ዝኣተወ ሰራዊት ሻዕብያ ግና ሕዚ እውን ንመሬት ትግራይ ብሓይሊ ሒዙ ግዝኣተ እዩ ክብል ይስማዕ ኣሎ ክቡራትን ክቡራንን ንሕዚ ዝወልናዮም ዜናታት ዳሂሎሚ ነዚኦም ይመስሉ ነይሮም ስለ ዝተኸታተልኩምና ኣዚና ንመስግን ሰላም ድሓንኩኑ